السلام عليكم يا جماعة، كيف حالكم؟ شو مسوين؟ ان شاء الله طيبين. جبنا لكم يا جماعة game صنف كذا على السريع، ناخذ game دام اننا قاطعين Rocket League، ممكن 5 مقاطع او 4 مقاطع ما نزلت انا اللعبة، وارجع الان واجلد الناس. طبعا من بدايتها lag طبعا يا عيال، احنا ما نصرف بس نشوف كيف. شوف كيف شوف كيف كيف. طبعا يا جماعة اوه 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 رايق ها، شوف كيف زي كذا. صدق السلام، فيكت له وجاب هدف. عادي يا جماعة، هو يجيب الهدف الاول احنا نخليه يفرح. شوف طبعا في lag يا كمل ping، شيك لا ping 600. شوف شوف كيف عادي يا عيال احنا، وفي lag يا جماعة راح افوز عليه طبعا، وراح اكتب له what ال save كذا. قاهرني هو دقيقة، what ال save يا عيال قاهرني والله. كان تعطيها كذا القم. oh shit، حلو اللعب حلو اللعب يا وا. خليها لي فيكت لك. ايش قاعد اسوي يا عيال؟ ها تعال تعال كمان كمان تعال تعال تعال. طبعا شوف كيف، شوف كيف الحركة ذي، شوف كيف يعني، ها شوفوا شوف كيف ها. والليل اللعب اللي قاعد العب، والليل ال fake ها. هيا القم سبيك القم. شوف كيف يا عيال، انا قلت لكم اخليه يجيب هدف ويفرح وينبسط ونعلق له no problem. no problem معناتها يا جماعة لا مشكلة. وشوف كيف راح اصدها طبعا وانا واقف ولا اتحرك. هاتها هاتها. اوه اقطع ام ال lag. ايش ذا ال lag يا عيال؟ لازم lag يخرب علي اللعب. شوف انا ايش قاعد اسوي هناك من ال lag يا عيال، شوفوا كيف. اكيد في lag قدام كذا يا راجل. أوه. يا اخي يا اخي Rocket League ذي ما قد لعبت ما في lag. shoot shoot يلا بس بيتك يلا. والله يا عيال ما قد لعبتها يا شيخ بدون lag، كل شيء lag. الله يقطع ابوها ب Rocket League. بوه. والله يا عيال هو ما يعرف يلعب، كيف جاب عليه هدفين؟ تعال هات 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 يلا دفها كذا. what the تعال تعال. لا لا قاعد استهبل انا. وراح اكتب له يا جماعة الخير. يلا كتبت له يا جماعة الخير كلام طويل، قهرني هو طبعا يا جماعة، وكتبت له ولعله Rocket League بيبندوني يا عيال. اي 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 اي. والله يا جماعة تعرفوني عاد قاطع عن اللعبة ومستواي سيء. تعال تعال يلا بس انقلع. يقتلك ها. كويس يا عيال كويس ها. خلوها هو وينه هذاك هو. شوف كيف بفيك له، شوف كيف بفيك له يا عيال. انا ايش قاعد اسوي؟ ايش قاعد اسوي انا؟ كذا اللعب كذا ما ادري كيف، اللعب كذا ما ادري، لعب ما ادري كيف. حل يا اهبل. الله يا عيال وش ذا اللعب يا راجل. تعال والله اعطيتك وجه انا. يوه يا Rocket League والليل يا اللعبة ذي. ايوه والله يا جماعة تعرفوني قاطع عن اللعبة، فهذه مستحيل انها تضيع. يلا القم القم، والله لا اعلق لك what ال save what ال save what ال save. طبعا يا جماعة عشان تكتبون what ال save تضغطون على ال F 2، تضغطون على ال F 4، يجيكم كذا طول what ال save، وهو حينقهر. اذا انقهر هذه اوف اوف وش ذا يا عيال. shoot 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 يلا بس. والله ذي epic save، بس انكم ضدي يا Rocket League. عارفكم انا يا Rocket League، عارفكم. هي انا اخذت ال boost. ولي ال lag يا عيال، ول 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 ول. تعال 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 يلا يلا القم. عادي عادي يا جماعة الخير، عادي. انا اخي ايش ذا اللعب يا اخي؟ يلا طع ام اللعب. شوف حتى ال save تجي يا راجل يا راجل. يا شيخ وش ذا وش ذا؟ هيا شوفوا يا هيا ما بسوي شيء والله انه محظوظ. شوتها شوتها وانا جليتها كذا محظوظ. يلا بس يلا، اقسم بالله ذي الحركة عن تاريخك. شوته روح روح دوف الله. you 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 brother you. وش هذا يا جماعة؟ هذا ويش؟ طع ام النت يا شيخ، وش ذا النت؟ كمل. شوف شوف ال ping يا عيال، ايش اللعب ذا؟ هذه هي صارت لعبة ترفع الضغط، مو لعبة كذا تغير جو يا عيال. شوف هي الله يقلع ام النت يا شيخ. تعال يلا بس. ايه والله والله من ال lag ذا. حل حل يا اهبل حل. يلا بس. ايش ذا النت يا عيال؟ والله النت مشكلة. تصقعونها زي كذا. خليها خليها. والله ما ايش بني تعال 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 تعول. هيا شيك لك، شيك لي. شوف شوف كيف يا عيال كذا. حلو، يا سلام يا ال fake، يا سلام. واطير واعطيها واحدة. حلو، بعد ما تطير وتعطيها واحدة تصقعها كذا بالجدار عشان ترجع. تعطيها واحدة. تعول. والله انه shoot. طبعا يا جماعة هو اظن حيفوز. you you lag، you lag Rocket League. okay طبعا نكتب الان رسالة Rocket League، Rocket League you. ارسل، ارسل لكم انا Rocket League، اوريكم انا. ترى في 1000 لعبة غيركم يا رب. هي هي هذه كيف اصدها؟ كيف اصدها هذه يا عيال؟ هي شوفوا، شوفوا كيف يا عيال. ذي اقسم بالله لو هي شوف، شوف ال lag، شوف، شوف كيف يا عيال، شوفوا كيف. كيف اصدها هذه؟ علق اخت امها في 90. طبعا يا جماعة دايما ما حاب قال يا lag. حلو، lag جيد نوعا ما. هيا شوف عادي lag جيد. يلا بس مسوي بيفيك لي بيتكم هذه. ها والله يا جماعة كذا المقطع هذا lag lag. اوف اوف يا الشوتة، اوف. بس بس تعال تعال يا سبيكة، تعال فيك لك. يلا القم القم القم. والله يا جماعة اني اقدر في 30 ثانية اجيب 3 اهداف، واذا جبتها العب. يلا let's go let's go let's go. اعطيتك وجهنا كذا يا جماعة الخير، وتستنون الكورة. وي الشوتة، وي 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 وي. انا كيف اخذت ال boost؟ قطع ام ال lag. شوف شوف كيف يا جليها، والليل ال lag حرام ذا يفوز. بوم. الله الله يا والله يا عيال، يا القهر، قهر قهر يا عيال. شوفوا كيف هذا طبعا هدف، اسم الهدف برايفت اف ذا اف ذا ام في ام تي. طبعا هذا هدف يا جماعه ما حد يقدر يسويه الا قلال، وانا منهم في لعبه Rocket League. اوف اوف يا ال lag. يلا بس بيتك بس. فا وذا وش ذا يا عيال؟ هيا ها الان اصرف. لا هي شيك يا ال ping. اقسم بالله lag يا عيال، اقسم بالله lag. الله يقلع ام ال lag يا شيخ. يلا بس كله طبعا من ال lag. ال lag شو نسوي احنا؟ احنا ايش نسوي؟ شو اسوي انا الان؟ ها؟ ايش اسوي الان انا؟ جيب جيب التاسع الله يقلع. يلا السلام عليكم يا جماعة. طبعا يا جماعة ما ادري ايش اسوي خلاص. Rocket League شكلي اخر مقطع خلاص. اللعبة ترفع الضغط، تجيب لك المرارة والسكر يا شيخ. السلام عليكم.